السلام علیکم ناظرین، میں اس ویڈیو میں آپ کی خدمت میں حاضر ہوا ہوں ایک نیو شاعری کے ساتھ۔ جی ہاں، آئیے انجوائے کرتے ہیں۔ اساں ہر نوں جگر دا خون پلائے، اساں اڄ ازمائے ساݙا کوئی نہ ہا۔ بھاویں تن دے کپڑے ویچݨے پئے، کم ہر دے آئے ساݙا کوئی نہ ہا۔ اساں ہر پل ہر دم ہر کہیں دے، سکھ سر تے تھئے ساݙا کوئی نہ ہا۔ حیران آ مخلص قسمت تے، اساں ہر دے تھئے ساݙا کوئی نہ ہا۔ حالات بدلدے رہ ویندن، انسان جو بدلے ݙکھ لڳدے۔ ہوون وعدے توڑ نبھاوݨ دے، جند جان جو بدلے ݙکھ لڳدے۔ کہیں در دا کوئی دربان ہووے، دربان جو بدلے ݙکھ لڳدے۔ بس سیفل جیکوں یار بݨوں، او یار جو بدلے ݙکھ لڳدے۔ ساکوں روندا ݙیکھ تے حال نہ پچھ، نہ درد ونڈا، ساکوں رووݨ ݙے۔ ساݙے اڄڑے حال تے ترس نہ کر، نہ چپ کروا، ساکوں رووݨ ݙے۔ اساں رو رو کے چپ کر ویسوں، نہ وقت ونڄا، ساکوں رووݨ ݙے۔ ساݙی سیت اچ شاکر رووݨ ہے، توں عید منا، ساکوں رووݨ ݙے۔ ناظرین، ہمارے چینل کو لائک اور سبسکرائب ضرور کر دیجیے۔ شکریہ۔